السلام عليڪم ناظرين، جيئن ته اڄ اسان جو اسٽوڊيو شبير آفيشل اسٽوڊيو، اسان جو نئون اسٽوڊيو متعارف ٿي رهيو آهي. هن اسٽوڊيو ۾ اسان توهان کي روز روز نون نون چهرن سان متعارف ڪرائينداسين ته هن وقت جيڪو اسان جو اسٽوڊيو ۾ اسان جو خاص مهمان آهي، اهو آهي موالي ٽمو. ٽمو موالي اسان وٽ موجود آهي. پوء ٽمو موالي کان اسان پڇا ڪنداسين ته هو موالي ڇو ٿيو، ڪيئن ٿيو، ڇا جي لاء ٿيو. ان جي لاء مان توهان سڀني کي رڪويسٽ ڪندم ته توهان اسان جو چينل شفيع انڊر آفيشل کي لائڪ ڪيو، سبسڪرائب ڪيو ته جيئن اسان جي حوصلا افزائي ٿئي. اسين روز توهان کي شبير اسٽوڊيو ۾ خوش آمديد ڪنداسين. روز توهان کي اسان پنهنجو نون نون چهرن سان پنهنجو متعارف ڪرائينداسين. اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪيون ته هو موالي ڇو ٿيو، ڇا جي لاء ٿيو، ڪنهن جي لاء ٿيو، ڪيئن ٿيو. اسان سان موجود آهي ٽمڻ عرف ٽمون موالي. السلام عليڪم. وعليڪم السلام سائين، وعليڪم السلام. ٽمڻ ڇا حال آ؟ خير سائين، الله جا ڪرم لڳا پيا آهن، توهان ٻڌايو ته خير آ؟ سڀ کان پهريون توهان ٽمڻ اسان کي اهو ٻڌايو ته توهان هن اسٽوڊيو ۾ هي ڏنڊو ڇو کڻي آيا آهيو؟ توهان ڪنهن سان وڙهي آيا آهيو يا جهيڙي جو ارادو آ؟ ڇا چڪر آ؟ هي اسٽوڊيو آ، هتي اسٽوڊيو ۾ ڏنڊو ڇو کڻي آيا آهيو؟ نه نه سائين، الله پناهه ڏيندو، اسان جيڪو آ فقراء ماڻهو، موالي ماڻهو، اسان جو جهيڙن ۾ ڇا وڃي؟ اسان اڄ تائين ڪنهن جي ڪا مکي نه وڍائي آ سائين. باقي هي جيڪو آ ننڍو اهي آ ته مان رستي ۾ اچان پيو، ڇوڪرا وڃن پيا ڪرڪيٽ کيڏڻ، پوء مان وري ڏٺو يار هي مان چيو منهنجو رات پنهنجو ننڍو گم ٿي ويو آهي، هي به مان چيو ڪم وڏو آ، اڄ ويندو هن کي معنيٰ گهوٽڻ لاء ڀنگ ڀنگ گهوٽندا آهن نه سي. اڇا. پوء کسو مان مان چيو ڏيو ڇورو مان کي. معنيٰ توهان اهو ڀنگ گهوٽڻ لاء ٻارڙن کان کسي ڀڄي آيا آهيو. ها صحيح آهي. ٻار ايترا روئيندا هوندا توهان کي احساس ناهي؟ آهي سائين، ڏک جو به احساس ڪندا هوندا وري پر پوء ڇا آهي غريبت به آهي، فقرائي ايڏو آهي، پئسا نٿا ٿين ته وٺون نه پوء چيوسين ڀئي موٽائي ڏينداسين ڀئي موٽائي ڏينداسين موٽائي ڏينداسين. چلو ٺيڪ آهي ٽمڻ فقير ته هاڻي اهو ٻڌايو مون کي. جي سائين. ته توهان موالي ڪيئن ٿيو؟ جيئن ڏسو ته اسين ويٺا هوندا آهيون سامهون موالي جو. شروعات توهان ڪٿون ڪئي؟ سگريٽ پيتو، چرس پيتو، ڀنگ پيتو، آفيم کاڌو، شراب پيتو يا ٻيو ڪجهه ٺرو ٻرو پيتو؟ جنهن سان توهان شروعات ٿي، توهان کي ڪنهن اهو وٺي هليو، ڪنهن توهان کي ڏنو هوندو، ضرور ڪاٿو نه شروعات ٿي هوندي نه؟ ها سائين، اهي داستان وڏا آهن، معنيٰ هاڻي جيڪو اسان ٻڌائينداسين ته توهان اهو ڏک ڀري اسان جي ڪهاڻي ٻڌو روئي پوندؤ سائين. اسان توهان جي ڪهاڻي ٻڌڻ لاء ئي هتي ويٺا آهيون نه، توهان ڪهاڻي ٻڌايو پنهنجي. ٻه منٽ سائين مان هي هڻي وٺان ٿو. هن کي ڇڏ نه اهو رک هي اسٽوڊيو آ. هي؟ اسٽوڊيو آ، اسٽوڊيو ۾ نه پيبو آ، رک اتي. اسٽوڊيو نه ايندا هتي. ها هي جنهن ۾ ويٺا آهيون نه اسان، هي تنهنجو انٽرويو ٿو هلي. هي سڄي دنيا ڏسندي توکي. ها. شبير انڊر آفيشل يوٽيوب چينل تي توکي سڄي دنيا ڏسندي، رک هن کي. پوء هي به ڏسن نه ماڻهو. نه اهو نه ڏسبو آ نه، اهو نه ڏسائبو آ، سٺو ڳالهه نه آهي يار. سائين سڄي دنيا ۾ خبر آ اسان کي جيڪو آ سڄو سرڪو سڃاڻي ٿو موالي کي ڇو ڀلا ڪهڙو لڪ جو ڳالهه آ سرعام ٿا پيئن. ها هتي ناهي پيبو نه ٻاهر وڃي پيجانء. اڇا. هاڻي اهو ٻڌاء اسان کي ناظرين کي ناظرين اسان کي ٻڌڻ ٿا چاهين ته توهان موالي ڇو ٿيو ڪيئن ٿيو. ڪير ٻڌي ٿو هتي ته ناهي. هتي ناهي ڪيمرا لڳل آ نه. اسان ۾ هيا ڪيمرا. اڇا اهو. ها ان ڪيمرا ۾ پوري دنيا توکي ڏسي ٿي. ها. ها هاڻي ٻڌاء. الائي يار ڪيئن لڳا ٿو ٿورو. صحيح آ صحيح آ ويٺو آهين هيڏي مان کي ٻڌاء. ها سائين ها جي جي سائين. تان اهو موالي ڪيئن ٿيو؟ ها سائين اهو داستان وڏو آ معنيٰ اهو ائين ٿيو. پهريون سائين اسان به ائين ئي معنيٰ توهان وانگر ڇڙو صرف اسان ماني کائيندا هئاسين باقي ٻي ڪا به شيء نه چانهه به گهٽ موالي معنيٰ نه هئاسين. پوء اسان کي سائين وري ٿورو معنيٰ ائين عشق لڳو سائين. عشق؟ عشق لڳي ويو. پوء سائين جيڪو آهي عشق ۾ اسان ايترو ائين معنيٰ هليا وياسين جو معنيٰ ڳالهه نه پڇو پوء ائين اي سي لوڊ به ڏي شاپنگ به ڪر ان کان علاوه اڃا ڪجهه الائي ڇا ڇا معنيٰ ڏي. پوء ڪندي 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 معنيٰ ايترو ڪيوس جو پوئتي وڃي ابي وٽ هڪڙو گڏهه بچو هيو، ان تي به جهيڙو ڪري کپايومانس. اهو گڏهه به کپائي؟ اهو به کپايو. پوء معنيٰ آخري جيڪا فرمائش هئي، اها به پوري ڪئي سين يار جي. پوء سائين اسان جو محبوب لوسي نڪتو سائين. محبوب لوسي نڪتو؟ ها سائين لوسي پهرين نمبر جو سائين. اسان کان کاڌائين گهڻو. اڇا. لٽين به گهڻو. اڇا. تباهه به گهڻو ڪيائين. صحيح. جڏهن وڃي معنيٰ شادي جي ڳالهه تي وڃي پڳو ڳالهه ته پوء اسان کان انڪار ڪري لوسي وري ٻئي سان هٿ ملائي هيئن ٿو وڃي. ڪنهن سان پوء انهي شادي ڪئي؟ هيو نه هڪ دفعا مان کان وري ٿورو پئسي ۾ گهڻو هن ڀاڳو. اڇا. بس پوء انهي جو وري هن جو ٿورو وڌيڪ ڏنو ورتو انهي کي ته پوء وري هوڏي هلي ويو. پوء سائين اسان جيڪو آهي توائي. سائين توائي آهي نه ماڻهو کي. ها توائي ايندي آهي. سڄو گهر تباهه ٿي وڃي. ها. ابو به گهران ڪڍي ڇڏي ته پوء ته توائي ايندي نه. هاڻ توهان گهر کان به تڙيل هو. ها سائين بلڪل گهر ئي ناهي بي گهر. رهندا ڪاٿي هو؟ ميخانه. ميخاني تي. ميخاني تي ميخانو زنده آباد. ڪنهن جو ميخانو آ؟ سائين هڪڙو منٽ سائين. هي ڇا ٿا ڪيو؟ ميخاني تي فون ڪندم ٻه منٽ. رکو نه بعد ۾ ڪجو نه اسان جو انٽرويو هلي ٿو نه. سائين ٿورو ايمرجنسي آ. هلو. ادا اهو ڏنڊو مان کنيو اچان ٿو پوء اهو هيئن ڪر تون اهو جيستائين ايڏو تيار ڪر ڪم سبي بلبي به ٺاهه. ها اهو ڀنگ ڀٽاري کي به جيڪو آ گڏائي رک. مان هيڏي ٿورو همراهه ورتو آ اسان کي ويل ڪٿي ٿو اهو ڏي اهو انٽريو وارو ڇا آهي. بس هن کي ٿيو مان چوان ته ڪم تيار ڪر ته پوء اهو هڻو ڍڪڙو آ. ٺيڪ آ مان اچان ٿو. ها سائين. سائين ڳالهائڻو ٿو پئي نه دوستن سنگت سان وري. انٽرويو توهان انٽرويو ڏيو نه توهان. توهان سائين وري پاڻ هي به نٿا ڪرڻ ڏيو نه اسان توهان کي چئون ٿا ٿورو ته. رک هن کي رک هن کي رک مان کي ٻئي سوال جو جواب ڏي رک هن کي. اڇا هتي نه بيهو. اسٽوڊيو نه بيهبو سامهون ڪيمرا آهي. ها سائين پوء سائين اها ڳالهه اها آهي ته هاڻي معنيٰ توهان ڇا پڇيو؟ مان توهان کان اهو ٿو پڇان، توهان چيو ته مان چيو عشق ٿيو محبوب سان، محبوب ڌوڪو ڏنو. ها بي گهر ٿي ويا سائين، بي گهر ٿي ويا، هاڻي توهان رهو پيو اوتاري ۾ ٿا. اهو ئي آهي سائين. ٺيڪ آ. ته پوء هاڻي اها ئي ڳالهه آ معنيٰ پوء ان توائي ۾ مان وڃي پهريون پهريون ئي وڃم سگريٽ جو پاڪيٽ ورتم. پهريون پهريون توهان سگريٽ کان شروع ڪيو. ڇو ته هڪڙي همراهه ٻڌايو چي ته پريشاني هجي نه ٽينشن هجي ته سگريٽ پي لهي ويندي آ. سائين پاڪيٽ سگريٽ جو سڄو پيتو. ڪجهه اثر ئي نه سهي. باهه دماغ تي غصو ڏٺو هيو. دل ائين چئي پئي ته ائين محبوب لوسي کي وٺي بيگاري به لوڙيان. پر پوء محبوب ته محبوب آ، عاشق مجبور آ، ڀلي ڪيڏو به ڪاندار هجي. نه پوء توهان کي جنهن مهل اهو عشق ٿيو، عشق کان توهان ٿڙيو. جي بابا. ته پوء توهان بجاء نشي جي الله جو ذڪر ڪيو ها، مسجد وڃو ها. سائين دوا اها نه انسان کي باهه اچي ٿي ته پوء اوڏي مهل ڏسي ٿو نه ماڻهو کي نيڪي ته ڳالهه ياد نه ٿي اچي پوء وري ان مان به معنيٰ منهنجو مزو نه ٿيو وري ٻئي مون کي همراهه ٻڌايو شراب لاء شراب جي هڪ هڪ معنيٰ هيء آڻو نه ته بس هر شيء وسري ويندي دنيا جو غم سڄو ڪجهه. پر شراب ته اسان جي مذهب ۾ حرام آ. بس ڌوڙ پاتي سي پوء هڪڙي بوتل پيتم پر ڪجهه به نه ٿيو اثر. ان ۾ به نه ٿيو. ان ۾ به نه ٿيو وري اتو به هٿ ڪڍيو. ان کي ڇڏي ڏي. وري وڃي هم اڳتي ويا. مان کي همراهه چيو، هاڻي ڳالهه ٻڌ، جيڪو اهو توکي ٽينشن آ، صدمو آ، اڳيون مئخانو ٿي نه مئخاني تي وڃ، اتي سنگت توکي ائين ڪري ڇڏيندي ٽن، هر شيء توکان وسري ويندي. ٿيو به ائين. جيئن مئخاني تي پڳا تي هيڏا گونڊا گهوٽيا پيا ها ڀڳ جا. هڪڙا همراهه سنڌي کي لڳا پيا هيا، هڪڙا همراهه سگريٽ چرس کي لڳا پيا هيا. بس يار نه يار بس نعرو هڻي ڪري ويا آهيون مان کي هتي رهي رها هتي لاهور ۾ واهه جي واهه يار واهه هڪڙي سلفي ڏني هيئن جو سٺو هيو جي استاد اتو مان هرش تي پيو وڃان سائين وري هوڏو کان وري جڏهن سڏ ڪيو گهر واري چي پيالو هڻ پيالو بابا پيالو جو پيائي ته بابا مان ته ڄاڻان ٿو ته هتي ته هيو به ڪونه ڄاڻان هيئن پيو گهمي سائين سڄو جهان معنيٰ گهمي پيو. يار واهه. وري سائين اهو ڇڏ وري سائين هڪڙو سگريٽ ڀري چرس جو مان ٺڪا ٺڪائي هيئن ته مان کي ڏنائين استاد سگريٽ تي ڳالهه ياد اچي ٿورو پي وٺان مان. رکو هن کي ڇڏ نه اسٽوڊيو ڪيمرا ٿي هلي رکو هت نه پيبو آ. يار ڪيو ٿا سگريٽ هتي نه پيبو آ نه ٻاهر وڃي پيجانء ها. پوء سائين اهو جڏهن سگريٽ مان هنيو وڃي هن سگريٽ منهنجي دماغ جو ورتو استاد. توکي ڇا ٻڌايان مون کان هر شيء وسري وئي. پوء لوسي اهو محبوب ته وسري ويو پر گهر جا ڀاتي وسري ويا، ابو امان وسري ويا، ڀاء ڀيڻ وسري ويا، اوڙو پاڙو وسري ويو، ننڍا وڏا پڪا پوڙها چاچا پراڻا ماما سڀ وسري ويا. پوء بس اتان جا اٿياسين ته اهو نقشي ۾ هليا جو وياسين، وياسين، وياسين. اڄ ويٺا آهيو توهان سان اهي. معنيٰ هاڻي توهان کي ڪڏهن پنهنجي ابو امان به ياد ناهي آئي؟ نه سائين. اڃا تائين ياد نه آئي اٿو؟ ڪجهه به. گهر به ياد نه آيو اٿو؟ توهان مان کي ڇڏيو مان هيپي آهيان نه توهان به ياد. ڇڏ نه هلي. مان هيپي اٿم نه توهان به ياد نه رهندو سائين. اهو ته آهي توهان جا حال ئي اهڙا آهن، احوال ئي اهڙا آهن، گهر ڇڏيو، پيء ماء ڇڏيو، ٻار ٻچا ڇڏيو، ڍڳا ڍور سڄا کپائي ڇڏيو، موالين جي نشي تي ڪريا آهيو، پوء توهان کي اڃا تائين ڪجهه نٿو ٿئي ته بابا هاڻي نشو ڇڏيون، پنهنجي گهر ڀاتين سان وڃي ملون، پنهنجي ٻچن سان ملان. هيڏي بابا هيڏي سڌو ٿي ويهه، اسٽوڊيو آ، موالين جو اوتارو ٿورئي آ. اوي سائين اتي وري هيٺ ويهندا آهيو نه مزي ۾. اهو هيٺ ويهبو آ نه، هي هيٺ ويٺو آهان. سو روپئي تي آ. صوفي تي ويٺو آهان، ڪيمرا هلي ٿي، دنيا ڏسي ٿي توکي. سڃا ڏسن؟ ها ڏسي ٿو توکي. علي حسن کوسو توکي سيوهڻ مان ڏسي ٿو. ڏنڊو به ڏسن ٿا. ڏنڊو رک رک رک. نه نه اهڙو نه ٿو ڪبا ڦڪڙا ماڻهو. ڏنڊي کان رکو نه. هو سائين هاڻي اسان کي اهو جيڪو آهي سو سڄو ڪم اٿو عشق جو دادا. هاڻي تنهنجو چوڻ جو مقصد اهو آهي ته تو شروعات ڪئي عشق سان، عشق جڏهن تنهنجو خشڪ ٿي ويو ته پوء تون ان ۾ سگريٽ پيتا، وري شراب جي چسڪي هنئي، وري پوء تون آئين اتاري تي، اتاري وارن توکي ڀنگ، چرس، آفيم، ڪونڊا سڀ. دنيا ئي منهنجي بد ٿي وئي. دنيا بد ٿي وئي، پوء توکان گهر، پيء، ماء، ڀائر سڀ وسري ويا. اڄ تائين ڪجهه به ياد نه. بس هاڻي اهو ئي آهي ته بس هتان توکان اٿان ته ميخاني تيار ويٺا آهن اوڏي وڃڻو آهي مان کي. هاڻي جيڪڏهن تون سڀاڻي مري ٿو وڃين. سڀاڻي ڇو مرندو بابا مان اڄ ڀلا تون منهنجي ٻار جي. اي بابا منهنجي ڳالهه فرض ڪر. نه بابا تون فرض ڪر مرڻو ته آهي نه سڀ انسان کي. مان کي لڳي ٿو تون مان کي هتي مارڻ لاء گهرايو. فرض ڪر. اڇا فرض ڪيان. فرض ڪر تون سڀاڻي مري ٿو وڃين. اڇا. ته پوء توکي موالي پورن يا گهر جا ڀاتي پورن. مگر پنهنجا موالي پوريندا نه سائين ساٿي پياري ڀائي پوريندا نه ٻيا ڪير ايندو اسان ڏي. اتي ئي اتان تي پوري ڇڏڻي بس. بس انهن جو مرضي آهي چاهي بيگاري ۾ لاش کي لوڙهن انهن جو مرضي آهي ڪاٿي کڏڙي کڻي اڇلن بهرحال ڪندا اهي ئي سهي ٻيو ته ڪو لڙي به نه ايندو سائين اسان دٻا کن ڏي ڪير ايندو. چلو اهو ٻڌاء مان کي سڀاڻي تنهنجو پيء مري وڃي يا ماء مري وڃي. الائي آهن ڇا جيئرا. پوء تنهنجو انهن جا منهن به نه ڏسندين. اڃا آهن ڇا جيئرا. آهن نه ڪيئن نه آهن. الائي مان کي خبر نه آهي ويندو نه آهيان نه ٻاهر. جاچ رکي جو آهي ته پوء وڃڻ ته. ها اتي جيڪا تنهنجي زمين آ تنهنجي پيء ماء وٽ تنهنجي حصي جي. اڇا اڇا. اهي تنهنجا سوٽ کائي وڃن. زمين به آهي ڇا؟ باقي تون ڪهڙي خيالن ۾ آن؟ مان ته ڦڪرا ماڻهو آهيان ٻڌاء مان مئخانو ڄاڻو اسان اهي پنهنجو نشا پتا ڄاڻي نه زمينن جا اسان کي ڪهڙو خبر پوء اهو يار توهان جاچ لهوس جو آهي. جيڪڏهن تنهنجو اسان ڊاڪٽر کان علاج ڪرايون. ڪر ته سهي. تنهنجو علاج مان بيمار ته نه آهيان بابا. نشو پتو ختم ٿي ويندو نه؟ ڇو ختم ڪيو نشو بابا مان جو گهران ٿو کاوان توکان وٺان ٿو ڇا ڪجهه بابا نشو انسان کي زندگي ۾ آهستي آهستي ختم ڪري ڇڏيندو آهي. آهستي آهستي ڪندو آهي نه پوء اسان کي ڪهڙو تڪڙ آهي اسان به ويٺا هونداسين پاڇا صفا ڪري ها نه پوء هوريان هوريان وينداسين نه بابا. ناظرين ٻيو جيڪو پڇڻو آهي توهان پڇو سائين. ناظرين هي آهي شبير انڊ اور موالي ٽيمون. سائين هي پيا سائين. رک بابا بس هاڻي اٿون ٿا دعا گهرون ٿا اٿون ٿا بس. دعا گهرندؤ ڇا؟ ها ويهه جو نصيحت ٿي ويو ڇا؟ ويهه ويهه رک سگريٽ رک. اڇا هي رکان هاڻي؟ رک رک. الائي ڪهڙي موڪل ڏيندؤ ها سائين. ناظرين هي شبير انڊ آفيشل تان اسان جو اسٽوڊيو آهي هن اسٽوڊيو ۾ توهان کي اسان موالي ٽيمون جون ڳالهيون ٻڌرايونسين. موالي ٽيمون پنهنجي گهر جا سڀ ٽپڙ ٽپاڙي نڪري عشق ڪيو. عشق سان جڏهن هن کي محبوب ڌوڪو ڏنو وڃي ڪنهن آسودي ماڻهوء سان شادي ڪئي نه ٿو پي ٿو آسودي ماڻهوء سان وڃي وڃي شادي ڪئي ته هن کي دماغي ڌڪ لڳو. جيئن هن کي دماغي ڌڪ لڳو ته هن سگريٽن جا پاڪيٽ ورتا سگريٽن کان پوء وري هن شراب پيتو، شراب کان پوء ائين آيو اوتاري تي، اوتاري تي پوء هن کي راهب ماڇي اچي چرس پيايا. ڀنگا پيايون، ڪنڊا پيايا، هاڻي هن کي دنيا جي ڪا خبر ناهي، نه پيء جي، نه ماء جي، نه ڀاء جي، نه ئي گهر جي، بس اهو عاشق جيڪو هيو، جيڪو محبوب هيس، اهو به وسري ويو اٿس. سڀ جيڪو به اسان سان گڏ سائين ٿا پيا ساري هڪڙو. اوا تيار آ ڪم. ها بس اهو ڪري پوء پيالو منهنجي لاء ڀري رکو، باقي توهان پنهنجي سرعت ڪيو. باقي هڪڙي سلفي تيار ڪجانء، مان ڪنهن ڏي سگريٽ نٿو پيئڻ ڏيان، ڀلا مان جو هاڻي دماغ صفا هيڏي هوڏي ٿي ويو آ. هاڻي هٿ ۾ ننڍو وري لڳي نه وڃي ڪنهن کي بابا. اچان ٿو. ناظرين ان کان پهريون ته هي اسان کي ننڍو هڻي ڪڍي موالي مڙساڻي تي ڪيس به نه ٿيندو ته اڄ جو اسان جو پروگرام هتي ختم ٿا ڪيون اجازت ڏيندا شبير انڊر آفيسر کي انشاء الله سڀاڻي توهان کي نئين مهمان سان ملائينداسين اجازت ڏيندا الله حافظ. ها سائين مولا خوش ڪندو اٿئي توهان اسان لاء دعائون ڪندا ڪيو باقي جيڪو اسان جو ته هر شيء ويو بابا اهو محبوب لوسي اٿو هن کي چوڻ تي نه لڳو اهي عشق بشق جا چڪر ڇڏي ڏيو ها اسان عمر پوء پوء مان گهر ڀاتي هر شيء ختم ادا اسان کي اجازت ته مولا خوش ڪندو اٿئي هي پياس يار مان ٻاهر وڃي ٻاهر ها هتي نه پيئڻو ها.